السلام علیکم۔ مئے پروگرام سٹوری لائن 360 ءَ ما مومل زینب شمارا وش اتک کناں۔ مئے پروگرام ءِ نام میں کیا رکھا ہے؟ نام جو استے یک پجارے بیتے، چاہے آ جگہ ءِ نام بہ بی، کوئی شخصیت ءِ نام بہ بی، کوئی مردم ءِ نام بہ بیتے۔ جو نام بیتے، آئی ءَ چہ جو استے ثقافت، آئی ءَ چہ سیاسی ہمگرنچی، آئی ءَ چہ درو چیزانی جو استے وزن جو بیتے، ہمے نام ءِ سرا بیتے۔ نام جو استے دو تنازع چست بیگ ءَ، یکے استے گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ نام بدل کنگ بیگ ءَ اور آئی ءِ نام جو استے چینج کنگ ءِ گپ بوگ ءَ بوتا کہ آئی ءِ سرا سینیٹ ءِ بلوچستان ءِ ہمینچو بھی جو استے سیاسی راہشون استا، سینیٹرز استا، آیانا جو استے ایشی ءِ خلاف یک جو استے نبشتہ کتا، قرارداد اور جم کتا کہ نام جو استے بلوچستان ءِ توکا گوادر ءِ انٹرنیشنل ایئرپورٹ ہی ایر کنگ بہ بی، نہ کہ فیروز خان نون ایئرپورٹ کنگ بہ بی۔ اور دومی یکے تنازع چست بیگ ءَ کہ جو بل پاس بوتا یونیورسٹی ءِ، آ بل ءِ توکا جو یک نامے، یونیورسٹی ءِ نامے سک ہائی لائٹڈ بوتا، آ استے پاک چائنا گوادر یونیورسٹی لاہور۔ گوادر ءِ نام ءِ سر ءَ یونیورسٹی جوڑ بیگ ءَ، لیکن آ جوڑ بیگ ءَ لاہور ءَ۔ گڑا ما ٹویٹر ءَ بچارے، سوشل میڈیا ءَ بچارے یا سیاسی مردمانی بیاناں ءَ بچارے، گڑا آ ہمے کویسچن چست کنگ ءَ آں کہ پرچا اے گوادر یونیورسٹی ءِ جو جوڑ بیگ ءَ لاہور ءَ، اے گوادر ءِ تہا چیا جوڑ کنگ نہ بیگ ءَ؟ زاناں گوادر ءَ بازیں یونیورسٹی استاں اور جو استے انو ضرورت نہیں یونیورسٹی ءِ گوادر ءَ۔ یک کویسچن۔ اور دومی اے کویسچن چست بی کہ ما روچ مروچی تک نہ دیستگے کہ کوئی کرتارپور یونیورسٹی لاہور گوادر ءَ جوڑ بیگ ءَ۔ گڑا اے پاک چائنا جو استے یونیورسٹی ءِ، ایشی ءِ بھی کمو کلیئرنس بیت، اے بابت ءَ بھی گپ و تران بہ بی اور ایشی ءِ علاوہ ایئرپورٹ ءِ سرا بھی گپ و تران بہ بی تاکہ ہمینچو بھی مس انڈرسٹینڈنگز استاں عوام ءِ توکا باز اے چیزے جو استے ہلچل مچیتگ کہ پرچہ اے یونیورسٹی گوادر ءِ نام ءِ سرا آودا بہا کنگ بیگ ءَ، آودا جوڑ کنگ بیگ ءَ اور چے پکچر کریئیٹ کنگ ءِ کوشش بوگ ءَ۔ دومی پدا جو انٹرنیشنل ایئرپورٹ ءِ گوادر ءَ آ بھی چینج کنگ، آئی ءِ بھی نام جو استے بدل کنگ ءِ چیا بل پیش کنگ بوتا۔ مارا جو استے مختلف مردمان ما جوائن کنیں اور جو استے آئیں چی خاص طور پر ما سینیٹر کودا بابر صاحب بھی جو استے لائن اپ کتگی تاکہ آئیں جو قرارداد پیش کتا سینیٹ ءَ، آئی ءِ بھی کلیریفیکیشن بدنتے اور آئی ءِ ٹیک یونیورسٹی ءِ بابت ءَ چیے۔ مارا جوائن کتا جو استے کودا بابر صاحب سینیٹر، جو کہ ہمائی قرارداد بھی پیش کتا اور آئی گوما اور دیگی بلوچی جو استے بلوچستان ءَ چہ سیادی داروکیں سینیٹرز آں، آئی ءَ جو استے آئی دیمتر ءَ مارا جوائن کنتی۔ مارا نیشنل پارٹی ءَ چہ جو استے جوائن کتا سابق سینیٹر میر کبیر شہی صاحب، آئی ءَ وش اتک کنیں۔ السلام علیکم کبیر صاحب۔ وعلیکم السلام۔ کبیر صاحب، ما گندی کہ دو چیزانی سرا باز یک ہاٹ ٹاپک بنتا، اگر ما بگوشیں کہ جو ایئرپورٹ ءِ نام بدل کنگ بیگ ءَ اور دومی ایشی کہ جو لاہور ءَ یونیورسٹی جوڑ کنگ بوگ ءَ گوادر ءِ نام ءِ سرا۔ شمئے ٹیک درست چی پہلا ما زوراں کہ لوٹاں شما بدئے، شمئے ٹیک چی اے بابت ءَ؟ مہربانی بی بی، شما مارا جست ٹائم داتے۔ گزارش ایش انت کہ اے باز زیادتی ایں اسلام آباد ءَ، او اسلام آباد ءَ کسے تھنک ٹینکس کہ اے چیزاں کنگ ءَ انت نا۔ اے من سمجھیں کہ بلوچستان ءَ گوں پیش ءَ انچو زیادتی سی پیک ءِ حوالہ کہ 57 ارب ڈالر ءَ بلوچستان ءَ چو ایش نہ ملت۔ لیکن افسوس انت کہ نون گوادر ایئرپورٹ ءِ نام ءَ کہ فیروز خان نون صاحب ءِ نام ءَ چہ کنگ من سمجھیں کہ باز زیادتی اے۔ اور اے کہ است ادا بلوچ ءِ تشخص ءَ، بلوچ ءِ کہ است نام ءَ ادا گم کنگ ءَ ما سمجھی برابر ایں۔ لیکن افسوس ایش انت کہ منا تاریخ یاد نہ انت، لیکن سینیٹ ءِ ریکارڈ ءَ چہ منی سیکرٹری آئی ءَ پٹگ ءَ انت کہ من وت ہمے گپ ءَ سینیٹ ءَ کرتگوں، ہما وقت ءَ کہ اسلام آباد ایئرپورٹ ءِ بارہ ءَ گپ بئیگ ءَ ات کہ اسلام آباد ایئرپورٹ ءِ نام ءَ چے ایر کنگی انت۔ گڑا من ہما وقت ءَ یک ان دا پیپر قراردادی جمع کرتن سینیٹ ءَ۔ اور منی سپیچ ہم ات کہ جی ہمارا گزارش ہے کہ جو گوادر کا انٹرنیشنل ایئرپورٹ بن رہا ہے، اس کو میر غوث بخش بزنجو کے نام سے منسوب کیا جائے۔ آ وقت ءَ سینیٹ ءَ ہم کس اعتراض نہ کو کہ نہیں جی یہ غلط بات ہے یا وغیرہ۔ تو نین اگر یوسف خان مگسی ءِ نام ءَ نہ بی اور اے کہ است میر غوث بخش بزنجو ءِ نام ءَ نہ بی، خیر بخش مری ءِ نام ءَ نہ بی، یا اکبر خان بگٹی ءِ نام ءَ نہ بی، یا بلوچ ہمے کہ قربانی دیوکیں ہر کس کہ است انت، نہ بی، فیروز خان نون صاحب ءِ نام ءَ۔ اور دومی مئے گلہ ایش انت کہ تننگا پاکستان ءِ مخلوق ءَ اے گوشگ بئیگ ءَ انت کہ جی فیروز خان نون صاحب وزیر اعظم ات اور ہما وقت ءَ کہ است گوادر کہ است مسقط ءَ چہ گرگ بو۔ جی۔ اے تاریخ ءَ مسخ کنگ ءِ برابر انت، پرچے منی جی اے پریس کانفرنس ءَ است انت کہ بچار گوادر ہزارانی سال ءَ بلوچستان ءِ حصہ بوتا۔ جی۔ کدی اے مسقط ءِ حصہ نہ بوتا۔ البتہ خان آف قلات ریاست ءِ وقت ءَ کہ ہما مسقط ءِ شاہ کہ ناراض بوا، آئی ءَ صرف ہمے قلات ءِ خراج دئیگ ءِ خاطر ءَ، آئی ءَ ہما کہ ٹیکس دئیگ ءَ، ہمائی ءِ مدد ءِ خاطر ءَ کہ آ پناہ زرتہ خان ءَ گوں، آ کہ است گوادر ءَ ہما ٹیکس ءَ مسقط ءَ دئیگ ءَ، جسٹ کہ است پناہ گزین ءِ حوالہ کہ آ شاہ ناراض وتی براس ءَ کہ اے تاریخ انت۔ جی۔ اے تاریخ ءَ مسخ کنگ ءَ انت کہ جی گوادر کو تو جی مسقط سے لیا گیا اور جی ایوب خان کے وقت میں لیا گیا، فیروز خان نون صاحب کی، بھائی آپ تاریخ پڑھو، یہ تو ہزاروں سالوں سے بلوچستان کا حصہ تھا۔ واجہ کمو انچیں مارا اسٹیٹمنٹ جو کہ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ سابق صدر امان اللہ کنجرانی صاحب، آئی نیمگا چی بھی انچیں کوئی ملتا جلتا اسٹیٹمنٹ ما اشکتگی۔ شما ہما اسٹیٹمنٹ ءِ گپ ءَ کنگ ءَ ئے؟ نہ بی بی، من آئی اسٹیٹمنٹ ءَ بالکل نہ من وانتگ ءُ نہ من ءَ معلوم انت۔ من تاریخ ءِ گپ ءَ جنگ ءَ اوں، پرچہ منی وتی تعلق ہم قلات ءَ چہ انت نا۔ من ہسٹری ءِ گپ ءَ جنگ ءَ اوں کہ من اے تاریخی ہزارانی سال ءَ گوادر بلوچانی ات، بلوچستان ءِ حصہ ات، ریاست قلات ءِ کہ است انڈرا ات، اور پدا کہ است ہمے ٹیکس ءِ حوالہ کہ مسقط ءَ دیگ بو، آ ہم یک جسٹ آ کہ است پناہ گپت ءِ خان آف قلات ءَ گوں ہما حوالہ۔ جی۔ نوں فیروز خان نون ءَ کنگ من سمجھی کہ بالکل زیادتی ہے، نمبر ون۔ اے صورت ءَ کہ است نیشنل پارٹی نہ ایشا قبول کنت اور نہ قومی اسمبلی ءِ اے قرارداد ءَ کہ است ما کہ است گوشیں ہر صورت ءَ ایشا ما اپوز کنت۔ بالکل شما گوشی کہ ایشی کنتی، ایکسپٹ نہ کنتی۔ گڑا جو شما بل، یک بلے جو پاس بوتا سینیٹرزانی نیمگا چا، آئی توکا اے چیز چیا مینشن کنگ نہ بوتا اور ایشی گنا علاوہ گوادر یونیورسٹی چیا مینشن کنگ نہ بوتا؟ اچھا، دومی ایش انت کہ من ہمے گپ ءَ کم ایت، شمئے گپ ءَ، ہمے وتی گپ ءَ کم ایت، منٹ ءِ واسطہ دیم ءَ بری شمئے وقت ءَ زوری۔ اچھا، ما ہمے گپ ءَ کہ مرچی، زی کہ بوتا قومی اسمبلی ءَ ما 2 سال، 3 سال بلکہ 2018 یا 19 ءَ باندا ما ریکارڈ ءَ کشگ ءَ اوں سینیٹ ءِ۔ جی۔ ما ہمے گپ ءَ سینیٹ ءَ چہ کنائینتگ اوں کہ بھئی اے میر غوث بخش بزنجو ءِ نام ءَ بیت۔ یعنی یک بلوچ سینیٹر کہ گپے جنت، سینیٹ آئی ءَ اوکے کنت، آئی ءَ ہچی اہمیتے نیست انت۔ او آئی ءِ سرا عمل درآمد بوت نہ کن۔ اور قومی اسمبلی ءَ کہ یک تھنک ٹینک یا ما کہ جب بلوچستان ءِ باشندہ اودا نشتہ سینیٹر چیئرمین ءِ اور اودا ہی بلوچستان ءِ بابت ءَ جو قرارداد منظور بی، آئی سر عمل درآمد نہ بی، گڑا ایوا باز افسوس ءِ گپے۔ اچھا، دومی من شمارا گوشی نوں گوادر ءِ، گوادر یونیورسٹی ءَ کہ تو پنجاب ءَ کنے، منی تو من مرچی صوبہ پارٹی ءِ سنگت آتگ اتنت، من گپ جنگا اتوں، من گوشتن اگر اے لاہور ءَ طاقتے بہ بی یا ہمے لاہور، ہمے تھنک ٹینکسان اشرافیہ ءَ وسے بہ بوتیں تو اے ڈیپ سی پورٹ ءَ ہم لاہور شہر ءَ ہما کینال روڈ ءَ برتیں، منی خیال ءَ پدا کس ہمے ڈیپ سی پورٹ ہم ایشانی دست ءَ چہ ہمودا بہ بوتیں، اگر اے وسے بہ بوتیں نا۔ نون تو بچارے کہ گوادر یونیورسٹی ءَ چی تک جوڑ بی کہ تو کس لاہور ءَ جوڑ کنے، جبکہ بلوچستان ایجوکیشن ءَ پہ تمام پاکستان ءَ چہ پسماندہ ایں۔ اور ایجوکیشن چہ یونیورسٹیز ءِ حوالہ ءَ، کالجز ءِ حوالہ ءَ یا ٹیکنیکل ایجوکیشن ءِ حوالہ ءَ بلوچستان پسماندہ ایں پورا پاکستان ءَ چہ۔ تو ہما فائدہ ہاں گوادر ءَ داتگ ءَ مکران ءَ نہ دئیگ ءَ۔ جی۔ تو مئے بالکل کلیئر ایں گپے کہ ہر فائدہ بی، نام بی، یونیورسٹی بی، اگر سی پیک ءِ حوالہ ایں، نمبر ون آئی ءِ بینیفشری کہ است گوادر بہ بی، رندا مکران ڈویژن بہ بی، پدا بلوچستان ءِ یقین اگر رندا بہ بی، گڑا پاکستان ٹھیک ایں۔ لیکن افسوس ایں کہ ادا کہ است اے 57 ارب ءِ کہ پروجیکٹ شروع بیتگ انت، گڑا اے بلو لین، ریڈ لین، یلو لین، بلا لین، بلا لین، کل کہ است پنجاب ءَ۔ جی۔ اور پختونخوا ہم فائدہ رسیتا، سندھ ءَ ہم فائدہ رسیتا، مائنس بلوچستان۔ جی۔ کبیر صاحب، کے پی کے و پدا بھی فلیگ شپ پروجیکٹ زورگا بھی کامیاب بوتا، جبکہ جو مین پورٹ ای، مین ونڈو ای، مین جو ڈور ای، آ گوادر ای، لیکن پدا بھی فلیگ شپ پروجیکٹ زورگا جیسے کے پی کے کامیاب بوتا۔ بی بی بچار، سی پیک ءِ جھومر کہ است آ گوادر ای۔ او من وت ممبر بوتگوں، دو کمیٹی بوتگ انت، چائنا پاکستان اکنامک کوریڈور ءِ، یک پارلیمانی کمیٹی فار سی پیک اور دومی کہ سینیٹ ءِ سی پیک کمیٹی جوڑ بوتا اور من 6 سال اے ہر دو کمیٹیانی ممبر بوتگوں۔ من بالکل مزنیں اعتماد ءِ سرا اور ذمہ واری ءِ سرا اے گپ ءَ جنی کہ ہر کس کئیت مئے گوما نندی، من سمجھیں کہ تننگا سی پیک ءَ چہ بلوچستان ءَ یک ہشتے فائدہ ہم نہ رسیتا۔ اے گوشگان کہ M8، M8 روڈ، بھائی، اے کہ نون آپ آتگ انت، M8 روڈ گم بوت، پرشت، راہ نہ انت۔ جی۔ تو M8 روڈ اگر تو گوشے کہ آ کس سی پیک ءِ حصہ ہیں، باقی مارا بچاری اگر اے پورٹ جوڑ بی، یس، گڈ ایں۔ پورٹ ءِ نام ہم تو مارا کس دئیگ ءَ لوٹگ نہ ایں، حالانکہ پورٹ ءِ واسطہ صرف ہما مخلوق سفر کنتی کہ ہما پورٹ و قدرتی وسائل ایں، پورٹ و قدرتی وسائل ایں، آلریڈی ڈیپ سی پورٹ موجود ایں۔ آ و جیسے سی پیک ءَ چی یا پاکستان ءَ چی نہ رسگ ءَ مہلوک ءَ، آ و آلریڈی موجود ایں۔ سی پیک بلوچستان ءَ چی دیگ ءَ؟ ما ہمے گپ ءَ شمارا بی بی گوشتوں کہ سی پیک بلوچستان ءَ یک ہشتے ہم مارا ثابت کرت نہ کنت۔ ہر کس ءَ ما گوما نندگی ایں، من بالکل نندگ ءَ تیار اوں، من ڈیبیٹ کنگ ءَ تیار اوں۔ من ایئرپورٹ ءِ گپ ءَ جنگ ءَ اوں۔ یعنی ایئرپورٹ ءِ نام ءَ ہم مارا دئیگ ءَ اے کس ایشانی دل کس ایشاں چہ بوگ ءَ نہ انت۔ دومی ایشی کہ ایئرپورٹ کہ بنگ ءَ انت، ٹھیک انت، گوادر ءَ بنگ ءَ انت، لیکن اے اشرافیہ ءِ واسطہ بنگ ءَ انت یا ہما مخلوق ءِ واسطہ بنگ ءَ انت، زرداریں مخلوق ءِ واسطہ بنگ ءَ انت۔ مئے مخلوق بزگ انت، بدحال انت، اے کہ مئے فشریز ءَ کس چہ ہمے فشنگ مین است انت یا دگہ مزدورے، نوکرے، چاکرے، اے بیچارانی واسطہ اے چے معنی داری؟ ہمے ہم یک نامے انت کہ بلوچستان ءَ کس، بلوچستان ءِ یا بلوچ مخلوق ءِ واسطہ اے قبول کنگ ءَ نہ انت۔ تو ما اے ہر دو عمل کہ بوتگ انت، چاہے یونیورسٹی اند لاہور بوتا یا کس نام ءِ حوالہ بوتا، ایر بھرپور مذمت کنیں اور صرف مذمت الفاظانی نہ بیت۔ کبیر صاحب، جب یونیورسٹی ءِ گپ کہ آ بنی لاہور ءَ، پدا جب ایئرپورٹ ءِ واسطہ جابز کاینتی، گڑا بلوچستان ءِ جو نوجوان آ یا تو باورچی یا تو ڈرائیور، اے چیزانی سرا تعینات بینتی، ٹھیک ہے۔ جب شما یونیورسٹی ہی نہ دئی یا شما اینا وانگ ءِ اپورچونٹی نہ دئی، گڑا دیمترا چے روزگار شما یا نہ لیونگ اسٹینڈرڈ دئی، چے روزگار دئی؟ جب اے یونیورسٹیز ہی گوادر ءِ توکا نہ بنا، زنا گوادر ءَ یونیورسٹی ءِ ضرورت نہیں، گوادر ءِ توکا بالکل پرفیکٹ جو ایسے ایجوکیشن سسٹم بلڈ اپ بوتا کہ درو جو امیچو بھی بل ءِ توکا پاس بیتگاں، 23 بل پاس بوتگاں، ان توکا جیسے درو ہی جو یونیورسٹیز آں آ کلیئر بوتگاں، بل پاس بوتا لاہور ءِ واسطہ۔ بی بی، ما ہمے گپا شمارا گوشیں نا کہ اے عربانی پروجیکٹ آتہ، عربانی، عرب ڈالرزانی پروجیکٹ آتہ اور پورا پاکستان ءَ موٹر ویز جوڑ بوتگ انت، مختلف لائنز جوڑ بوتگ انت، ادا کس اے چو بسانی مزنیں چینزے جوڑ بوتہ، یونیورسٹیز جوڑ بوتگ انت، اچھا، ہزارہ موٹر وے جوڑ بوتہ۔ شما ہمے اے واجکار مارا یکے پروجیکٹ پیش دارنت کہ بھئی یکے پروجیکٹ جوڑ بوتہ۔ پدا مئے نظر کوشش بوتگ کہ ادا ٹیکنیکل ایجوکیشن ءِ واستہ سی پیک ءِ حوالہ تاکہ مئے نوجواناں ٹریننگ، ایجوکیشن ٹریننگ بدینتی، بھئی پورٹ ءَ چون چلائینگی انت، ادا جاب چی طریقہ بیتی۔ نہ ٹریننگ ایجوکیشن مارا داتگ، جابز مارا ملتگ، یکیں چیزے مارا۔ اور دومی ایش انت کہ ہر چیز کہ نون، ہر چیز جاب کاینت، من سمجھیں کہ بلوچستان ءِ واسطہ نہ انت اور صرف یک بلوچستان ءَ فائدہ رسی کہ اگر ما فائدہ ان the job کہ مارا جی۔ کوشش کنیں کہ کبیر صاحب ءَ دوبارہ بزوریں۔ کبیر صاحب ءِ آواز جستے کلیئر نیائیگے۔ کبیر صاحب ءَ ہمے گپ تران کنگے کہ ما بالکل تیار ایں کہ ڈیبیٹ کنگ ءَ بھی تیار ایں کہ سی پیک ءِ وسیلہ ءَ چہ تنیگتا عام عوام ءَ ہچ نہ رستا اور اے جو ایئرپورٹ بنتا اے بھی اشرافی واسطہ بنتا۔ اور جو آئی اے بھی گپ کو کہ ہسٹری ءَ جو استے چینج کنگ ءِ کوشش بوگ ءَ۔ اور شاہی صاحب مارا دوبارہ جوائن کا، میں یہ جست بھی کنی کہ جو فیروز خان نون صاحب بوتا، جو کہ ایکس پرائم منسٹر آف پاکستان بوتا، آئی ءِ ٹینیور چی بوتا؟ اور جب ایڈیشنل ہسٹری ءِ گپ کہتے، گڑا تب بھی اے نام چیا دیما کایاں؟ زانا بلوچستان کمیونٹی، بلوچستان ءِ توکا یا بلوچ کمیونٹی ءِ توکا یا بلوچستان ءِ ہسٹری ءِ توکا، پولیٹیکل ہسٹری ءِ توکا چوشیں کوئی لیڈر نیستی کہ ہمائی ءِ نام ءِ سرا ایئرپورٹ جو استے ایر کنگ بہ بی؟ اور جو استے، جو نام دیما اتکا آ فیروز خان نون ایئرپورٹ ءِ۔ زنا ما تنیگتا ما وتی ایج ء گپ بکناں، من وتی عمر ء توکا تنیگتا ندیستا کہ لاہور ء توکا کوئی غوث بخش بزنجو مال بھی جوڑ بوتا یا غوث بخش بزنجو ایئرپورٹ جوڑ بوتا یا غوث بخش بزنجو یا مئے دگہ جو لیڈرز آں آیانی نام ء سرا کوئی پل بھی جوڑ بوتا۔ گڑا ادا نام چیا چینج کنگ بیگ ء اور اے چیز ء سرا جیسے بلوچستان ء قوم پرست جو پارٹیز، نیشنل پارٹیز وغیرہ جو سینیٹرز آں، ایشان یک قرارداد ہم پیش کتا بوتا۔ ما کوشش کنیں کہ شہید صاحب مارا دوبارہ جوائن بکن یا ما کوشش کنیں کہ عہدہ بابر صاحب ہی مارا جوائن بکنتی، پرچا کہ آئی ء وت اے قرارداد جو استی پیش کتا، آئی ء گوما بھی ما گپ و تران کنیں اور ما یہ لائن اپ کتگی۔ جی۔ ادا ما زوری گونڈی بریک، بریک ء پد ما وتی جو استے گیسٹاں اور وتی جو اسپیکرز آں آئینی گوما اے دراہیں کویسچنز آنا دیما ایر کنیں، جو کہ ما گندگئے مہلوک نیاما اے یک چیزے جو استے باز کویسچن چست بیگئی کہ پرچا نام چینج کنگ بیگئی اور جو پاک چائنا گوادر یونیورسٹی گوادر جوڑ نہ بیگئی، اے چیزانی بھی ما آنسرز ضروری دا گونڈی بریک اسی۔ وش اتک کنگ گلیں راج یک رندے پدا مئے پروگرام ء توکا اسٹوری لائن 360 ما گپ و تران کنگا بوتگی کہ جو نام ء یکے و یونیورسٹی آئی ء باز سبب ء غم و رنج مہلوک ء نیاما شنگ بوتا اور یکے دومی کہ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ء بھی نام چینج کنگ بوگئی۔ مارا یک رندے پدا کبیر صاحب ء جوائن کتا۔ جی کبیر صاحب، کائنڈلی تی گپ ء کمپلیٹ کا۔ اور دومی ما اے لوٹے کہ شما کمو مارا بگوشی کہ فیروز خان نور جو یک سالے چہ برز ء ٹینیور بوتگ یا چچو وقت ء آئی ء ٹینیور بوتگ اور آئی بلوچستان ء واستہ چے خدمات بوتگاں کہ ایئرپورٹ آئی ء نام ء سر ایر کنگ بوگ ء؟ من بی بی گپاں ہمے کنگا اتوں کہ یک تو منی یک گپ کلیئر پیشا آواز ء پرابلم ء منی خیال نیٹ ورک ء۔ منی نیشنل پارٹی ہمے ہر دو قراردادیں چاہے کہ نام ء حوالہ ء کہ گوادر ایئرپورٹ ء نام ء فیروز خان نون ء حوالہ ء بکنتے اور دومی قرارداد قومی اسمبلی ء کہ جی یونیورسٹی کہ است، گوادر یونیورسٹی ء لاہور ء۔ جی۔ ما ایشاں نہ صرف بھرپور مذمت ء بلکہ نیشنل پارٹی ایشی ء حوالہ ء مضبوطیں ہر چیز کی پارٹی کرت کنت احتجاج ء حوالہ ء کہ است یا قرارداد ء کہ است رد کنگ ء حوالہ ء، پرچہ آلریڈی یک قرارداد سینیٹ ء چہ پاس بوت، ہمائی ء سرا عمل درآمد بہ بیت۔ دومی ایش انت کہ بچار فیروز خان نون ء کردار ٹھیک ہے، معتبریں مردمے چہ وزیر اعظم بوتا، لیکن آئی ء یک کردارے یکے مارا نظر آیگا نہ انت کہ اے بلوچستان ء حوالہ یک کردار ما آئی ء گندی نے۔ جی۔ اگر اے باز دوست انت گڑا لاہور ء یا پنجاب ء یا اسلام آباد ء ہر چیز کی کننت، آ حوالہ کننت کہ وزیر اعظم بوتا، ہموتے روڈ موڈ چیزی اگر نام کننت مارا اعتراض ہے۔ سیمی جی۔ ایشی کہ ما گوشیں کہ سی پیک ء کہ ما گوشیں گوادر کہ است جھومر ایں سی پیک ء، ڈیپ سی پورٹ کہ است جھومر ایں ڈیپ سی پورٹ ء۔ اے کہ مارا 57 ارب پاکستان ء رسیت ء مارا نا پاکستان ء کہ است آتگ انت سی پیک ء حوالہ۔ اے من کلیئر گپ ء بار بار گوشتگوں کہ اے صرف گوادر ڈیپ سی پورٹ ء حوالہ اے چائنا اے پروجیکٹ یا سی پیک ء کہ است سائن کرتا۔ جی۔ اے نہ کہ پنجاب ء کہ است ہمے پٹاٹا جو آلو بی یا مونگ پھلی بی آنی سرا بالکل اے سی پیک ء 57 ارب نہ آتگ انت، اے just for deep sea port Gwadar. جی۔ ما ہمے گوشیں کہ ایشاں مارا فائدہ نہ رسیتہ، البتہ نقصان ایش انت کہ مارا خطرہ انت کہ شاید اے دیما کہ است مئے بلوچ ء گوادر ء توکا ڈیموگرافک چینج بہ بی اور مئے کہ است ما اقلیت ء رواں اور مارا باز مشکل بہ بی، تو مارا اے سرا اے قوم پرست پارٹیز من ایشن پیش ہم گپ بوتا، نون ہم شمئے چینل ء حوالہ گزارش انت کہ اے بلوچ تشخص ء بارہ ء اور اے اقدریں بلائیں معاملہ مارا یکجا بہ بی اور اے معاملاتان یکجا مارا اے مسئلہاں کہ است بلوچستان ء، بلوچ ساحل و وسائل ء حوالہ، بلوچ قوم ء حوالہ ایشان دارگ ء خاطرا اگر ما ایماندار اوں گڑا اے پارٹیزاں مارا یکجا بیگ کپی اور اے معاملاتان کہ است مارا حل کنگ کپی۔ جی واجہ، ایشی چہ علاوہ یک لاسٹ کویسچن شمارا جست کنگ لوٹی کہ دیمتر شما نہ سمجھے کہ یک پکچر کریٹ کنگ بیگئی کہ جو ایئرپورٹ نام چینج کنگ بیگئی اور دومی کہ پدا جو لاہور یونیورسٹی بیگئی جوڑ بوگئی، آئی گوادر سرا نام ایر کنگ بیگئی۔ شما نہ سمجھے دا یک پکچر کریٹ کنگ بیگئی؟ بچار اے گپ مرچی ء نہ انت نا، مئے بلوچستان ء گوما اے زیادتی، اے اولی زیادتی ء نہ انت کہ ادا کس نام چینج بئیگ یا کس گوادر یونیورسٹی لاہور ء جوڑ بئیگ۔ اے نمبر ون نہ انت۔ ما ہمے گپا بار بار اسلام آباد ء اور اسلام آباد پاکستان اشرافیہ ء سمجھائینگ ء کوشش کرتوں کہ بچار ادا بلوچستان ء مزنیں جنجالے، یک نفرت ء فضا جوڑ بئیگ ء انت اور شمارا بہتر ضروری ہمیش انت کہ اے ریاست ء واسطہ، اے ملک ء واسطہ، ایشی ء بقا و سالمیت ء واسطہ اے مخلوق ء شما دل آزاری مکنتی۔ جی۔ ہر چیز کہ بوت کنتے شما کس ایشانی دلجوئی بکنتی تاکہ کم سے کم اے نفرت ء فضا کم ببی اور اے ریاست کس اندازہ جی۔ اے بدبخت اے ریاست کو اے انٹرسٹ یا ایمانداری نہیں کہ اے پیمیں فیصلہ کہ مفت یک ٹول جوڑ کرے۔ جی۔ کبیر صاحب، شما نہ سمجھے ہما سینیریو جو ویسٹ کنتے، ڈنمارک بہ بی، سویڈن بہ بی، مسلمانانی دل آزاری ء واسطہ پہلا قرآن ء بے حرمتی کنا، پدا یہ بعد جو اسے سجے مسلمان سراپا احتجاج میں پدا گوشگ بی کہ مسلمانانی توکا جو اسے اگریشن استے اور جو اسے جہادیاں۔ اور ہمے پیم پدا ادا بلوچستان ء گنا وفاق ہمے سلوک کنگے، پہلا چوشی ناروا سلوک کنتے، پدا گوشی کہ جیسے اے اینٹی اسٹیٹ ء۔ اور بچار ہر کس کہ گپا، مطلب، اے گپ کہ ادا بئیگ ء کہ اسلام آباد تننگا بلوچ ء قبول کنگا نہ، اور دومی شہریت ء، مطلب، سیکنڈ شہریت ایشا داتا نا۔ جی۔ اے گپا بالکل اوں ثابت کنگا کہ اگر بچاری، اگر بلوچ ء ایدا قربانی دیوکیں لیڈر نام ترا دوست نہ انت، یا بلوچانی مزنیں تاریخی مردمے نام ترا دوست نہ انت کہ تو گوادر ایئرپورٹ ء سرا ایر بکن ات، یا نیشنل پارٹی سینیٹ ء اے توار ء اے آواز ء زرتگ کہ شما گوادر ایئرپورٹ ء 3 سال پیش ء اے آواز بوتگ کہ شما گوادر ایئرپورٹ ء میر غوث بخش بزنجو ء نام ء چہ منسلک بکن ات، اے ہم شمارا دوست نہ انت۔ گڑا کم سے کم اگر اے قدر شما نفرت کن اے نام ء چہ، گڑا شما مہربانی کنید گوادر انٹرنیشنل ایئرپورٹ ء واسطہ بلت، کم سے کم اے نفرت مزید نہ بڑی، بجائے کہ تو کس فیروز خان نون صاحب ء نام ء تو کنگ ء، اے مقصد ایش انت کہ جان بوجھ کر ہمے نفرت ء فضا ء زیادہ برز کنگ اور یک رندے ایشاں من گوشگ ء اوں کہ اے یک رندے انچونے بی کہ شاید پدا واپسی باز مشکل بہ بی۔ جی۔ اور اے نفرت ء فضا، اے نفرت ء کہ اے پیما اے برز برگا انت، چاہے یونیورسٹیزانی حوالہ ء بہ بی یا روڈ پروجیکٹسانی حوالہ بہ بی، موٹر ویزانی حوالہ بہ بی، گوادر ایئرپورٹ ء نام ء بدل کنگ ء حوالہ بہ بی، یا بلوچستان ء محرومی و محکومی ء یک دور دیگ بہ بی، بے روزگاری ء بہ بی، بلوچ ء بدحالی و لنگڑی و بزگی ء بہ بی، اے من سمجھی اے انچنیں فضا ء زیات کنگ ء انت کہ شاید ایشی ء پدا واپس بئیگ مشکل ء بہ بیت۔ تو منی جی۔ گزارش ایش انت کہ ما ہمے آلریڈی سینیٹ ء 3 سال پیش ء ہمے کس گپ ء کرتوں کہ میر غوث بخش بزنجو ء نام ء بہ بی، اگر جی۔ ایشان کم سے کم بلوچانی ٹپانی سرا مرہم ایر کنگی انت تو ہمے یونیورسٹی ء گوادر ء بکن انت، ایشی ء جی۔ فائدہ بلوچستان ء زیادہ برسی۔ کہدہ بابر صاحب ء گوں مئے گپ بیت، آئی ء گو کہ پرائیویٹ یونیورسٹی۔ بچار اگر اے 57 ارب ء پرائیویٹ یونیورسٹی ء نون اگر بلوچ ایشی ء محسوس کرتا تو یک ہمے زرانی حوالہ ء یونیورسٹی ء جوڑ بی گوادر ء۔ گوادر یونیورسٹی، انٹرنیشنل یونیورسٹی ء جوڑ بہ بی، چے فرق کپی؟ اور جی۔ ریاست ء واسطہ یک یونیورسٹی نہ، یک ڈاکٹر مالک کہ صرف 2.5 سال ء واسطہ وزیر اعلیٰ جوڑ ببو، عام کمزور وزیر اعلیٰ ء خاطرہ کہ مئے پارٹی ء سنگت وت کم اتنت، ما 10 ایم پی اے مئے اتنت، مئے گوما کس مسلم لیگ نون ء جنجال اتنت، مئے گوما پشتونخوا ملی عوامی پارٹی ء وزیرانی جنجال اتنت، آئی ء رندا ہم من ما چار یونیورسٹی جوڑ کرتوں 2.5 سال ء۔ جی۔ اور چار میڈیکل کالجز داتوں بلوچستان ء 2.5 سال ء، ہمیں وتی غریبی ء حال ء۔ تو یک جی۔ ریاست ء واسطہ، یک ریاست ء واسطہ گوادر ء یک بہترین انٹرنیشنل یونیورسٹی جوڑ کنگ چے مسئلہ ہے؟ ہچی بالکل۔ مسئلہ نہیں، صرف نیتانی جوڑین اور ہمیں مائنڈ سیٹ چینج بی۔ بالکل۔ تاکہ اسلام آباد ء مائنڈ سیٹ چینج نہ بوتا، مائنڈ سیٹ ء وتی بدل نہ کرتا، من سمجھیں کہ ہمیں نفرت زیات بی، کم نہ بی اور ایشی ء نقصانات باز ہیں۔ جی، باز منتوار کبیر احمد محمد شہی صاحب، نیشنل پارٹی ء اور سابق سینیٹر، جو اسے مئے گوما گپ و تران کنگا بوتا، اشی کہ ادا رویہ کمو بدل کنگ ء ضرورت ہے۔ ریاست ء واسطہ بالکل بھی مشکل نہیں کہ یک یونیورسٹی جوڑ کنگ بہ بی اور گوادر ء نام ء سر گوادر ء تہا ہی جوڑ کنگ بہ بی۔ اے کوئی مزنیں ایشو ہی نہیں ریاست ء واسطہ، اسلام آباد ء واسطہ۔ لیکن ادا درو نیت ءِ گپے اور جو استے اے بھی گپ کلیئر کو کہ ما وتی ٹائم ءَ اے چیز کلیئر کتا بوتا کہ غوث بخش بزنجو ءِ نام ءِ سرا ایئرپورٹ ءِ نام ایر کنگ بہ بی اور ہما ٹائم ءَ ایشی سرا کوئی آبجیکشن کریٹ کنگ نہ بوتا اور انو جو استی جو نام دیما پیداک اے آ ہمیشی کہ فیروز خان نون انٹرنیشنل ایئرپورٹ نام ایر کنگ ءِ سرا جو استی گپ و تران کنگ بوگے۔ مارا دیمترا جو استی جوائن کنتی گوہرام اسلم صاحب جو کہ چیئرمین بی ایس او اے، آئی ءَ چہ بھی یک تعلیمی نقطہ نظر ءَ زوری کہ گوادر ءَ چچو ضروری اے کہ انٹرنیشنل لیول ءِ سرا جیسے یونیورسٹیز جوڑ کنگ بہ بیاں اور آودا انچیں سبجیکٹس، ریسرچ بیسڈ سبجیکٹس اور انجینئرنگ بیسڈ، ٹیکنیکل بیسڈ جو استی ٹریننگ اور یونیورسٹیز جو استی جوڑ کنگ ءِ ضرورت اے اور آ وقت ءِ چچو ضرورت اے تاکہ دیمتر ءَ جو استی لیونگ اسٹینڈرڈ جو لوکلز آں اودا خاص طور پر آیانی بہتر ءَ چہ بہتر بہ بی اور آیانی جو جابز ءِ درو انحصار سرکار ءِ سر کہ سرکاری جاب کسی نہ کسی طرح سے برسی، آئی ءِ سرا چہ بھی اے درو بوجھ شفٹ بیت کنت۔ مارا جوائن کنگی بوتا کودا بابر صاحب ءَ، جو کہ آئی ءَ مارا کنفرم کت کہ ٹائم بھی داتی کہ ما بالکل پروگرام ءَ کایاں اور اے جو کہ یک میسے کریٹ بیگ ءَ آئی ءِ کلیریفیکیشن ءَ دیاں، بلے افسوس کہ اے وہد ءَ فون ریسیو نہ کنگ ءَ اور اے چیزانی کلیریفیکیشن باید ہما جو استی نمائندہ کہ اسمبلی یا سینیٹ ءَ موجود آں، آیانی نیمگ ءَ چہ بہ بیت اور گڑا آ باز بہتر بی اور عوام ءِ توکا بھی اطمینان اور سکون کیت، جو یک بے چینی اے آ بھی ختم بوتگ ات اگر کودا بابر صاحب بیاتکے اور انچو کہ آئی ءَ گوشتگ کہ ٹائم دنتی اور ٹائم بداتی۔ ہو سکتا ہے کہ مصروفیت وجہ چی اور مارا جو استی جوائن کوتا بی ایس او ءِ گوہرام اسلم صاحب۔ السلام علیکم گوہرام صاحب۔ وعلیکم السلام۔ جی۔ گوہرام صاحب، شما چو گندگے کہ جو دو یک ایشوز انو چلگیاں، مر گندی ٹویٹر ءَ بھی یک باز مزنیں بوالے مچتا کہ جو گوادر یونیورسٹی، گوادر ءِ نام ءِ سرا یونیورسٹی لاہور ءَ بنگ ءَ اور جو استی فیروز خان نون نام یونیورسٹی جو ایئرپورٹ اے آ گوادر ءَ بنگ ءَ۔ تئی باز باز مہربانی کہ تو اے جیڑہ ءِ سرا پروگرام یار دات اور مئے موقف ءَ زورگان ئے۔ تو بچا مئے روز اول ءَ چہ کہ گریونسز کہ است، مئے کہ موقف بوتا اسلام آباد و فیڈریشن ءِ حوالہ ءَ رویہانی بوتا۔ چہ جب تک اسلام آباد وتی رویہانی توکا تبدیلی نیاری و بجائے بلوچستان ءِ و گوادر ءِ و محرومیانی ازالہ کنگ ءِ خاطر ءَ آ اے رنگے کہ پروگرام کہ دیما کاری، اے رنگے کہ پروجیکٹانی سرا کہ بلوچستان ءِ کہ نام ءِ سرا، گوادر ءِ نام ءِ سرا، چائنا پاکستان گوادر یونیورسٹی ءِ نام ءِ سرا آئی ءَ گوادر ءَ بنگی ءَ، آئی ءَ کہ مطلب آ زوریتی و بھارتی اسلام آباد ءَ جوڑ، لاہور ءَ جوڑ کنتی، تو ما سرپد باں اے بلوچ عوام ءَ و گوادر ءِ عوام ءَ پہ یک مزنیں تکلیفی و ہما اسٹوڈنٹانی واسطہ سکیں مزنیں تکلیفی کہ ہما اسٹوڈنٹ گوادر ءَ نشتگ و وتی مات و پتانی دیما نندگ و وانگ لوٹاں یونیورسٹی ءَ و آئی ءَ چہ یک ءَ پچ گرگ و آئی ءِ نام ءِ سرا لاہور و ایندگہ جاگہاں یونیورسٹی جوڑ کنگ، تو منی خیال ءَ سکیں مزنیں و سکیں تکلیفی گپے و آ تکلیف ءِ احساس ہمینچو منا ہستے و ہمینچو دومی مردماں بھی ہستے۔ و اے کہ رویہ اسلام آباد ءِ، نوں ما گندگاناں مرچی چائنا پاکستان ءِ سی پیک ءِ گوادر یک مزنیں رولے، مزنیں کردارے، بلے اود ءَ گوادر ءَ چی رسگانے؟ جی۔ گوادر ءِ عوام ءَ را چی رسگانے؟ ما مسلسل کنٹینیوسلی اسلام آباد ءِ فیڈریشن ءِ کہ رویہ بوتا، ما گندگانے کہ آئی ءَ بلوچستان ءِ وسائل سک دوست انت، بلے بلوچستان ءِ کہ ہما کہ عوام ءِ آئی ءِ حوالہ اود ءَ کہ کیتی، اود ءَ آئی ءِ نیت مارا بد گندگ ءَ پیداکی۔ تو اے وڑیں رویہ کہ استاں، ما سرپد بیں کہ بلوچستان ءِ وڑیں کنفلکٹ زون ءَ و اے وڑیں رویہ کہ اختیار کنگانی، ہما کنفلکٹ کہ انٹینسٹی، آئی ءِ انٹینسٹی ءَ را مزید گیش کت کن، بجائے کہ مطلب آئی ءِ انٹینسٹی ءَ کم کنگ ءِ واسطہ۔ بایدیں اے وڑیں چیز مطلب کہ پروجیکٹس کہ لانچ کنگ باں، ما ہمیش کنگانا کہ سوشل میڈیا گندگانا، میڈیا گندگانا کہ یک پرائیویٹ یونیورسٹی یک سیٹے آورتا۔ آ یک سیٹے باند روچ کیت انت، اسمبلی ءَ وتی ایم این ایز آں یوز کن، تو آودا کہ آ تئی چین استعمال کن، گڑا تئی ادارہ کجا، گڑا تئی اسمبلی کجا کہ تا سیٹانی دستا یرغمال آں۔ جی۔ بہرحال یا آ بیدا بارا سک باز تکلیف بوگانے و ایش بایدیں اے وڑیں چیزانی ایشیں کہ اچھا، ادا شما مئے لیڈرزانی چی کردار گندگے، آیانی جسی چی ریسپانسبلٹی بنی ادا؟ بچہ ہما لیڈر کہ اسمبلی توکا موجود آں، آ بایدیں کہ آہانی دیما اے بل گوستہ، بایدیں آ ایشی ءَ پولیٹیکل ریزسٹنس بکناں، بایدیں ایشی ءَ مخالفت بکناں۔ چونکہ منی افیلیشن گوں نیشنل پارٹی ءَ است، نیشنل پارٹی ءَ ڈے ون ءَ چہ موقف دیما اتکگ کہ بھئی ایش چینج کنگ بی، مارا ایشی سرا اعتراض و اختلاف است انت۔ و مئے سنگتانی موقف دیما اتکگ۔ جی، باز باز منتوار۔ گوہرام اسلم بلوچ مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ۔ اشی ءَ مئے جستے، سیاسی جو راہشوناں آیانی باز یک مزنیں ذمہ واری بنیت اور آیانی جستے ریسپانسبلٹی بنی کہ آ وتی حق ءِ واسطہ گپ بکننت اور ہما یونیورسٹیز کہ چو بایدے کہ گوادر ءَ ببوتی اور لوکلز جو کہ اسٹوڈنٹ آں آیانا اے دگہ شہرانا روگ ءِ ضرورت مہ کپی اور ما گندی کہ اے دگہ شہرانا بھی رونتی گڑا آودا بھی جو استے بازیں جیڑہ اور بازیں مسائلانی جو استے دیمپانی کنگ کپگ ءَ آں اسٹوڈنٹس جو استے۔ مارا جوائن کنگی بوتا کہدہ بابر صاحب ءَ جو کہ آئی ءَ مارا وقت دات، یک بلے ما پدا ہمے گپ ءَ کناں کہ باید ہما جو لیڈرز موجود ہیں اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا موجود ہیں کہ ہمایانی نیمگ ءَ چہ اگر کلیریفیکیشن کیتی چیزانی گڑا آ بہتر بی اور ما جو عوام ءِ، عوام ءِ توکا جو استے یک سکون اتکگ اتا۔ اگر یک سینیٹر ہمائی کہ وت یک قراردادے پیش کتا، آئی ءَ اے فوگ کمو کلیئر بکتی گڑا بہتر بوتگ ات، لیکن افسوس کہ وقت دیگ ءِ باوجود جیسے کہدہ بابر صاحب نیتک اور ادا کلیریفیکیشن نہ دات اور مئے جیسے پروگرام ءِ بہر آئی جوڑ نہ بوت اور اسلام آباد ءَ چہ، جی، اسلام آباد ءِ گونا ما وتی جیسے گلہ اور شکوہ و کنی، لیکن جو کہ ہما لوکل لیڈرشپ ءِ، آئی جو کہ وت اسمبلی ءَ نشتگاں، آیاں جیسے وتی ذمہ داری ءَ ما نہ سمجھیں کہ شری ءَ سرجم کنگیاں، پرچہ کہ مہلوک ہمایاں ووٹ دنتی اور اسمبلی ءَ راہ دنتی اور اسمبلی توکا آیاں عوامی توار جوڑ نہ بیاں اور عوام آنسریبل بھی نہ بینتی۔ گڑا انتہائی افسوس ءِ گپے جو کہ جو لیڈرشپ ءِ آئی یکے و وتی گپ ءَ ایر نہ کنتی، پدا دومی کہ پدا نئے جواب بھی نہ دنتی کہ ما چے اودا گپ کتا، چے گپ نہ کتا۔ لہذا مئے پروگرام ءِ ٹائم بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔